دا دور دے پلے ہوئے لوگ ہن۔ عرب شریف دے اکثر لوگ پڑھے ہوئے کوئی نہ ہن۔ اور انہاں لوگاں کوں ادب آداب دا کوئی پتہ کوئی نہ ہا۔ اتھاں آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف گھن آئے، حضور دی غلامی حاصل کیتی تے جیڑھے خود گمراہ ہن، آقا کریم دی برکت نال ول ݙوجھیاں دے وی ہادی بݨیے۔ سبحان اللہ۔ اے لوگ اگرچہ دولت وی ہئی، پیسہ وی ہا، لیکن شعور کائنا۔ عقل دے بغیر، شعور دے بغیر ہی کجھ نہیں۔ پیسہ کوئی کم نہیں آندا جݙݨ شعور نہ ہووے۔ اللہ سمجھ ہی ݙیوے۔ تساں سبحان اللہ ہوں ویلے آکھسو جیلے میں گھر پڄ ویساں۔ جی وہ میرے سامݨے آکھو۔ سبحان اللہ۔ اے جیڑھا تہاݙا ماحول بݨائی ٻیٹھے، تقریر نہیں تھیندی، 20 منٹ کر بندہ غنیمت سمجھائے۔ ہݨ توجہ فرماؤ۔ اے لوگ جیویں آئے نا، حق تاں اے بݨدا ہا، انہاں کوں انتظار کرن ہا۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم خود تشریف گھن آون ہا ٻاہر، لیکن انہاں انتظار کرݨ دی بجائے انہاں ٻاہروں آوازاں مارݨ شروع کر ݙتیاں۔ اور آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کوں ناں گھن تے، یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ساݙے کول تشریف گھن آؤ، ٻاہر آؤ۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا کریم ٻاہر تشریف گھن آئے۔ جیویں انہاں لوگاں دے سامݨے حضور آئے نا، اور انہاں لوگاں نے بطور فخر ایک جملے آکھے۔ او جملے کیا ہن؟ آکھے، اساں ایسے فصیح و بلیغ لوگ ہیسے، اساں جیندی تعریف چا کروں، اوکوں تعریف والا بݨا ݙیندے ہیں۔ اساں جیندی مذمت چا کروں، اوکوں ذلیل کر ݙیندے ہیں۔ اور اساں سارے عرب والے وچوں عزت والے اساں ہیں۔ نبی سئیں فرمایا، غلط بیانی نہ کرو، نہ تساں عزت ݙے سڳدے وے، نہ تساں کہیں کوں ذلیل کر سڳدے وے۔ عزت اوکوں ملدی ہے جیڑھا رب دی تعریف کرے۔ اور ذلیل او تھیندا جیندے اتے رب ناراض تھی ونڄے۔ عزتاں دا مالک ہی رب العالمین ہے، اور جیکوں ذلیل فرمیندے، رب فرمیندے، نہ تساں کہیں کوں عزت ݙے سڳدے وے، نہ کہیں کوں ذلیل کر سڳدے وے۔ جیکوں اللہ عزت ݙیوے تے شان ودھاوے، اوندی شان کوں کوئی گھٹا نہیں سڳدا۔ عزتاں دا مالک رب العالمین ہے۔ اور نبی سئیں فرمایا، تہاݙے وچوں افضل حضرت یوسف علیہ السلام، یعنی شان والے ہیں۔